ذات يوجد فيه ولا يوجد في غيره. لا يوجد في غيره لكن إذا مقصورة بالرواسي أو تكلم شيء فأي شيء لذلك بدل دبندتهم مقصورة بشتى فتتكي تعليمكم دبند برانتا إن شاء الله وزاسا سكتها وكاتبة على المشترك دول تدل ما شيء قبل ما شيء تدل تعليم شيء أدايو تعليم يكون تعليم زي المنادية لا نفس دلتك التخصيص ده معناه تشاغل التعليم المحصر ده بدل معناه قصر بجليش ده قصر ستوي بنديدو ده بنديدو شو معناه ده التخصيص او ده التخصيص كم معناه ما يوجد فيه لا يوجد في الليل تفكر الفكره شو تظن الليل اللي مستكمل ده انت لا وسيله عشان فيخبرك تقول يوبل خبرك تاوي تخصيص شيء بشيء أو دول الأولادي كم ده أو بالشكل بتشار بالوزي يا بشك أخبر بشكي يا أمر بشكي يا شيء يتهديد بالرجل أو ده منافذة جاسر التعريف سر تعريف تبارك بك تعريف بدين بارك جدا خلق بشكي شيء يا بل بشكي واجه بشك تخبر الشك نوزي بل بشك نوباسي بدين بارك تعريف وهذا يا تعريف إيزاه تبارك يوشي إيزاه إيزاه لكي تخبر بشك نوزي أو بل بشك نوباسي ما أول الأولي كيف تعرفونه تخدم مزوبة أو راضي بجاو تازو بيجي استاذ العلم لا لله استاذ العلم سر لا لله استاذ العلم تقول شيء جداً من العلم ده هذا أول كار دشك ودشاء ده أول كار التنويع ده أو ده كار أو أي تنويعيات بدك إشارة أو تنويعيات أقل فتعريف مبني كي المبني ما ناسب مبني أو وقع الأول أمر مو اسمه مبني والنوع ده مبني يواريش مناسب من يسلسل قلنا مناسبات دي أنا مناسبات الاشتراك بالتركيب كده ده أو وقع أو بالتعريفات كي شرط ما براشي ده بار الشكل والتشييد ده بار الشادر ده أو كم أو ده أو التنويعية ده أو سنة التنويعية ده قسم دي زكاة ترى بدأ شيء نفذ ترى بدأ شيء أو كلمة سي غير اللفظ وشو معناه شو معناه بشيء اللفظ ده شو معناه غير هذا الشيء ده معناه سيده ما يراد هذا ما يراد به وغلبه من يراد به ده غير من يراد به ده معناه هذا شو خبر ده سكون والثالثة فلي أوكي رجل وهسه مطلقة إطلاق بتاعك إطلاق ذكر قوي أو ذكر الألفاظ لكن تتنفع اللفظ وإطلاقه أو بصر غير اللفظ بيبقى بيستشعر نبتدي إشارة وده زيد عمرون بكرون ننتج وجهه ده بخير أو دوالي أربعة ده بتاجر إحساس كده ها تجي إيه تسوق إشارة كده بس ما تسرع زي ما تسرع شيء إشارة كده تقول بس تصبرنا تزمر ما ضرورة تصبر مش ضرورة أما تسمع ما تسمع زي كذا نفسك أو أجمعت تسوي بيسان بيسان أجمعت يفهم بيسوي هذا مدرسي ده إشارات دي إشارات دي نقول أو ده إشارة تقول بديكم تقول تعيين ده هذا إشارة مخصوص له شيء أو تطلع واجبات تراجع الرحمن بزمن خلق كذا هو شيء أو زبرة أخبار الصوتنا هذا جت مسألة تعريف الوزع ولا ده تعريف الوزع ده تعريف الجادة الوزع ده وزع ده تعريف الكلمة كذا أو كلمة بدري بس يسمى ده بالفعل ده بالسلك حرف شيء كذا أنت ده الوزع إذا من لفظ ده ثاني شيء فمين حتى هذا اللي نزل بدي لفظ موضوعات لمين منا رأي شيء نشتى السبب ده تاخذ تخصيص شيء يعني من لشيء لكن التدريب ده بقى وزن بعد الابتداء أو بحيث متاع التعميم ده بقى شايف شو كلام
تذکر او ذکر وشي نو فهمن نو شي ثاني او تصور ما من وایا ما زما زين ابتداء ده کینا دغه تعریف د وضع وکړه چې دا وضع د چا په تعریف کې راغله چې کلمه چې دا ټول اقسام باندې راشي دا چې هر جاري او چې را څه دا سره کو دغه د وضع د څه تعریف دی کو چې څه د باندې نه راځم د تعریف دي خاص کر د بل پورې بحيث متاع لقا متاع لقا رجال د دې په خسته کول جوابونه کوم شي کوي اول جواب دا چې مراد زموږ د اطلاق نه اطلاق صریح نه دی سره اطلاق صریح دا سوال کله جامد کوشه قيل يخرج عنه وزن الحرف ستنزيد وهكذا وزن الشرط حيث لا يفهم منه معناه من وراء سلبة الأول نرى معناه نفهمه متاع اطلاق متاع شرط من الاطلاق فكره او بسيط وقتونه کې تفهمي هكذا چې دا په ترکیب کې راشي څه شي لکه څنګه او سرتو من البصر اصلا وسره سرتو راغلی وسره وسره متاع په ټول صورتونو کې متاع په تعمیر ته راځي بل اذا اطلق مع عزم زي سؤال شو كان اول جواب ده اجيب بان المراد متاع اطلق ايه بسمع الاطلاق المراد كم اطلاق اطلاق صحيح هذا او اطلاق تتأسي من ويكنا من سوكس وين ده اطلاق سره غير سنة تاجة تسوكيت لدلي زيد ووايا حين تعداد يوايا زيد ووايا تشوف أنا كده صورته وش زيد يا ششماها زيد عمر بكر خالد والد شاروخ باروخ بيروت نتوب وش لا خالد خالد ها؟ أنا أقول هذا الديان بيترازق من الديان. أنا أقول ده أنا في السوق ده. هنا بديش ده شيء كويس كتير. أنا أقول ده بالسوق ولا ده من كلام كتير. أنا بيعمل لك كل ما من جاي كش. بدرس الفكرة. فليه ده بالنور شيء هذا ما رزق من يسمى. كده شو من النبي. هو شريك. هم قرنيوا أم هم بفنحة. ما خبر شو رأيك بشيء. أنا سأتابع كوكب. من التلبان من التلبان. صار شو أصلاً. سلور مياشتي وقوة بالربوب والبرابر. أفضل بقى من شيء. أفضل بقى من سوريا. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نار. بس ما رأى النار. هذا الكلام ما من أحد وش من تجربة ما هو مشكلة ولا يسوي لنا بس هذا التكنيك كريم سوزوا التكنيك كريم أنت زامرة أسبوع وبين شهر تعالى زبالة تفك بسرعة خذ زان سراشة درشة ساكن يجي كل السرعة زي كده يسوي شيء ولا بس يجي شو ما كل كثير ما كل كثير ما هو هو ده هو الشيء آخر شيء بس يكلمون كده بتاعه بدي جواب مالي مش بدي إطلاقنا لقبل جواب ده اعتراض وإطلاق الحرف لازم من غير سليم ولا يبعد وبعيدا عن ده بيم جواب ده وش ايه جميل بقول جميل فقط بدي درس لولا جميل قالت تطول ولا يبعد ولا يبعد جدونه سو بعيدا ندى لازم أن يقال المراد جميل عبارة سوي مراد بإطلاق المراد بإطلاق الألفاظ لكن رستو كم مراد بإطلاق ده ألفاظ سرات
وش يسوي؟ أن يستعملها أهل اللسان. مراد الإطلاق هذا اللي تشتي كم ده سوقي وبذكره ما أصلاً خراب ومن نجي خليه بقول منه ومنه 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 ومن كي ويجي إطلاق وشو أو مطلب تغزور سبنا ده إتراس كي لكن فوق ده إطلاق ده الفاظ مسمى أن يستعملها أهل اللسان قيد نلقو ما صار قيد ولا بقول كم قيد؟ ما صار قيد نلقو مراد إطلاقنا مراد دش إطلاقنا ده شغلين يصير ده الجريان ده الفاظ أن يستعملها أهل اللسان اللسان العرب اللسان استعمالك في محاوراتهم في مخاطباتهم هذا خطاب كي أو وبيان مقاصدهم وتقارب المقال بيان بشاد مقاصدهم ليه ما تقول هذا بغير أهل اللسان دخل بيان ده مقصد ده أو دخل المخاطبين وخبرك ويقول ده استنى ده بوش بمصر ده من جتة وازي استعمالك ده دش استعمال ده عرب بتا دش استعمال كي تبي بيد زمي من ده سقيت تلقوما وده دي إطلاق من مراد كم إطلاق إطلاق خاون ده جمي خاون ده جمي ده عربي هذا من تسوي لك ده تجي وازن من مراد إطلاق من كم إطلاق ده أهل اللسان اعتبار استعمال كي دخل مقاصد ده أداء جيد بار أو دخل مقاصد ده أداء جيد بار أو ده مقصد ده أداء كي سوق سرا سنتو أو بس أو سرني لكن بقى بتيجي تاسع كيف ولا لو إيش كيف وقتين سرسا كيف ده بدي وجنا ده إدراس بقي كنا وش أو دقيق فلا حاجة إلى اعتبار قيد زائد حاجات بين بش وشاطر قيد زائد سبيل من معرفة كافين كده دواء هنا وش وقد قيد في هذا الجواب بهذا القيد ليس سيعندك يا رجل فالجواب الذي لا غبار عليه مراد بإطلاق أن يستعمل على اللسان أو والاستعمال فيها لا يكون بدون أو اللسان استعمال به ميزان وفضل هذا الجواب أن هذا الجواب لا يحتاج إلى قلب غير زائدة محتاجة نبي اسمع الأولي قلت هو خبر ولا سيد الجامعي كنا وقلت من يو بحث التكلم بحث نفيس في أن سميعا في قول قيد بخلاف حمل الإطلاق استعمال كذلك نسي قيد شاب يجي فتشوف المراد بإطلاقنا كان إطلاق ده شاده أهل اللسان ده أو دبا بشارك ومحاورات أقولوا كي دبا تأخذ قيد ده صحيحاً قيد ده نقا قيد ده كمان فين تقول نشتري الشك شعمل الإطلاق باستعمال زن داوجي كم دينه تأخذ يوم مطلق مقيدكم وش اللي سنتي أغا صحيحون نقوله أغا مسو يوم مطلق مقيد كله وش قلنا استعمال الإطلاق استعمال المذكور إيه يوم خبر تصحيحون ولا كم شيء شعري دوشي لا إطلاق تزيد ذاته تتخاوندان بالجبن تفارض محاوراته ده تانا تبوسكم ده لو المطلق توسقيتكم كنا ده إطلاقنا مرادهم دقوا سنة تبوسكم هذا شيء ده شيء وطلع وهسه وطلع ده ما تفشلين لا بال منه من الجيش بل كمان ده جبي خاوندان إيه ده من تسوق استعمال شعرب هذا تقبل مقصد ده كونه ده بارد ده كله دخلينه وباسي ذات مراد ده سره ده لسانه وده محاوراته ده كيف او ده بيان مقاصد ده ده قيد شو كنا ده شايع ومتبادل شو لازم شو او كم شيء شايع ومتبادل يدسينا عقيدنا مثلا او صحيحين او غير صحيحين ده سبب ده من الموضوع سامي لأنه خبرين مشتاق وكتب خبر بالدكتور خلق شو اللي مسيلة جدا هو شو المعنى ما يقصد بشيء هو إما مفعول اسم مكانين بمعنى المقصد أو مصدر من المفعول أو مخفف معني اسم مفعول الأمين كيف شو ده أصل كيف لو هو معنى ما يقصد بشيء
ما يقصد بشيء ولي زي بتجي خلق ما يقصد باللفظ يجي دلت بتدين تشد باللفظ واسمع تقول اللي شو مخيالا ده شيء ولي ما نقول الموضوع الخالد برنولي يبدأ ده المقصود بالشيئين الشيء ما رسول ده لما ده مقصود ولا معناه شو وبشيئين ولي شامل تنفسي او بشيء غير برا هذا دوز ده مبرر كده ده معنى ده اساسي ده هو شيء فده معنى ده اسم مكان لي نهم غلطته كده مصدر ميمي علي كان نهم معناه وسره مناسبه من لګي او كنا دا صيغه اسم مفعول لي بیا مقصد وسره لګي لیکن لفظ سره لګي تراس ده دې معنی نه هو ما يقصد به بشيء ده واسطه دا معناه کې لفظ د معنا تعریف نو معنا کې درې صورتونه دي یا دا ظرف کا یا مصدر مینه ها مفعول معنیون ده ظرف شو هي سكه یا مصدر مینه مثلا بيزن ما يدل على الحدث يكون في اول الجمله اول كلمه يبقى معناه ده عنايات وتقسم ده تسيسونه كاني ده بتاع ده بوزونه ده نفس ده مكان ده بار وزده كان ده مقصود ده بار وزده دي روايه معنى انت نه چې دا صيغه ثابته ده مكان یا د زمان ده بار ده وزده معنى غلطي لفظ او تكتب معنى غلطي او کو ساهل ها مصدر بس يا معنى وزن مصدر مجازي هو شيء كده شيء خبر له ايه يوصل نفس مساعد وصوت يا ما نبر ده نفس قصد بارد على الشيء ده كان هذا مقصود بارد الشيء وبدي دوان صورتونو کې نفس صحیح شو لیکن معنا ده اکساغ اسم مفعول له بیا او هغه وسله مفعول وزن ده سره مفعول معنويون ده کنه هو شبه او دلته خو معنن بیا وسره لفظ مرګ دی لګي هټک دا هغه اراده کړی شی هغه مقصود کنه بیا وسره معنا برابر ده لیکن لفظ برابر نه دی په هر وخت کې مشکل کیږي نو دا اول دوالي نو لفظ مساعد دی خو معنا نه برابر دی او د دوی مخلي څه معنا یې سم شو معنوي من المقصود ده المقصود ده هو ده ولكن على بعض ما سبق هذا استاسوا بقى مستجيل ده جواب اولا شجي جواب ولا اوري لو ما يوصل شيء فهو اما مفعول اسم مكان جوابك بمعنى المقصد لان ده بدا شرط سوي بدا شرط مكان مكاني معنى ما غسته ده بره اعتراض کو وده ظرف مكان ومراد نسوق ده نفس مقصد ده مقصود ده لا ده تشوف ما خبر ولا شيء مقصد ده بس ايش كمان بیا بتاوي چې لکه دا چې دا واس نو په دې کې د یو بل سره تعلق کم تعلق په تاسو یې دوه مکان او څه شي دا دوه د یو بل سره شرکت تعلق به څه شي کېده او مجاز شو کنه او مجاز څه وړي علاقه نه وړي وای کنه تاسو د دینه دا تاسو مکان دی او به تا پرې خو بل معنا وسته نه مجاز شو نو مجاز خلینه خدا شو چې ادم یې حق خلینه خدا شو کله چې مجازي معنا له یو قرینه بکای او یو بس پر علاقه بکای علاقه خلینه خو شو ادم یې حق معنا زکی او قرینه شو علاقه شو د دوه شرکت په دې کې ځوان فوزلګي دوه سړي دا ته بدل شي شو زره څنګه مشره ده اصل د جمله د تقوم د شان نو مسلمان او دا نور سړي ټول دا متعلقات د فعل نو په دې متعلقیت د فعل کې دا شان دي بالذات د وصول ده ویا او کوم مفهوم دوه متعلقات مول زاوی نو په دې کې د شرکت او جنډر شرکت شو او بل جواب یې او یا دویم جواب دار چې څه شي ده ها لا مصدر مبي څه شو مش فهو معمول المكان المعصر او مصدر بمعنى المفعول وبيا مصدر بمعنى الاشاره متلزم بیا وای چې دا بیا مجاز
ومجاز كده بديل الشان على خير الشان نقلين هذا في سنة عدم استهادة أو على قدر جزئيته كلها على قدر شان يحصل كمصدر جزء للشان المفهوم الشان ذكر الجزء ومراد نسوق وجزئيات كلية ده لو على قدر على قدر الشان مجاز سو خبر شو لا شو او يا ما شيء او مخفف معني واللي مخففوه كيف بقبل جوابه جيدا قاسم اسم معني لكن ما تقول ايه لكن مرمي رمى يرمي عنا يعني قالت مرمي ده جزء معني شو كان بيجر شو بيبقى تخفيفه هو شيء اسم مفعولين كمرميين او ده التخفيف شو كان ده خلاف القياس كان سيقول لك المرمي يقولوا كنا زي سبب شو لك قالت شي مرمر قالت شو مرمر وي او ده المعنى ده بيسوي معنى انت لا استاذ خبر بوش كان شو بتيجي او شو خا اوريك انا خبر زي ما هذا خط تفسير بيقول ها او ضد جدا من الفين كنت ذلك تجوز لابد من العلاقه الكريولك العلاقه بين الكليه والجزئيه لان المفعول يشمل المسألة اشتمال الكل الجزء او نقول ده صيغه المفعول ده وصار معنيون اسم مرميين ثم خفف على خلاف القياس ماجي لان حذف احدى الياءين معنيون وكذا ها سجل شو يعني ثم تبدل كسرة النون بالفتحة لكن كسرة النون بتشابه ولا شو ثم انقلبت الياء الفا فصار شو والدوم الثلاثه كلها خلاف القياس هو اللي بيسمع الذكر كما تصل الذكر خلاف القياس الشرعي من هذا استاذ هو شيء ولما كان المعنى مأخوذا في الوزن فذكر المعنى بعده ما ينتهي بالسؤال يستند بوسكما جي لو وزن نفسك كم ده كان سيش ذكر بمعنى تفضل ولا لو وزن كتاب تخصيص شيء بشيء صوت ده من كده كده ده معناه ده متأثر بالمعنى نجي زونتا تزتاتهم جبا خير زونتا تخبرك لكن مرج ورودي تخبرك تجريد تشرت أوريد اللي تجريد ستوي جو لفظ مكي زمنان بشاك أندرون موجودين ورسل صراحة راشي وش كما أندرون موجودة تكفر أندرون صح؟ وكم لك بشيئين بيجي بشيئين ده هذا سكبة جدًا تكلم التعريف ده كلمة كده أصل نفس الكلام ده وزي تعريفونه كده كتير ولا شيء وجدًا ترى ورسل معناه مراجع اللي معناه نعمل لهم مكي وزع شو وزع ده ويخو وزعل معناه بكده نعمل وزعل معناه نعمل عقام ده كده مجرد تغرفيشينه تلوي ده كان تغرفيشو عقل معنانا أبي شيء إنسانينا هو شيء ده باش إذا ذكروا ولما كان المعنى مأخوذا في الوضع فذكر المعنى بعده مبني على تجريده ها وصلك جدا هل تعرف كلا بديل الجنس ولا فصل تبوس أنا قوم هو شيء ده وجهده ده لمعنى ده ولو وإذا تقويكم وفخرج به المهملات يقول إيه الكلمة لفظ جنس وطرد شامش هذا شامش أو جسوبه وش مزعله أو مزعله هو وليس السوق مهملات الوزهري هذا هو أو الفاز الدالة بالطبع الفاز صوب إيه لكن أوه النفس ده أخليه وزي هذا وزعل ما عنده جاو ذاك اللي تسمع كده كتير تخيل ذاك اللي يجي بعدين عمرات ده يجيب كتب السنة كده أنا أشغل تخيل باجور كيسني جاو ذاك اللي كم باجور ده وذاك اللي نو ولي قليل سمعنا توي ها الفاز الدالة اللي كده سوي أوف تجيزي سوي خفش كنا أوف يا باسي وده باسي ده نشي كي أو يا شو خير شيء جو سكين ها ده طول الفاز كم يودي دالة بالتبع ده الفاز دالة سري ده بالتبع زنقو ها هو شيء يقول فخرجت به به زمن تشاتر فبيوزن ساسر هو تصور مملات الفاز دالة بالتبع وإذا لم يتعلق بها وزع وتخصيص الإسلام أنت لسنا وزنش ما وزنش كان نفس الشيء لكن المعنى دي ولوي ويبدي سر المعنى سر فخروا وبقيت حروف الهجاء الموجودة لديك أنت وزن شكل إيه وزن الألفاظ اللي ده حروف الهجاء
وزه بکشته خو معنا یې لاندې نشته څه شته چاله ونشته د غرض د ترکیب لپاره چې موږ بعد د دینه دا به یو ځای کوو د دینه به کلمې جوړو دینه وزه شي دي وزه بکشته کنه نو هغه لا پاتې وزه سره نو نو چا سره دی ځکه د دبا لاندې معنا شته د تا لا د دینه معنی شته معنی نشته هم وزه شته د غرض اوس به چا وایي دا غرض معنا شو ویجی غرض د شی آخر د شی غرض د شی خارج وي د شی مرتبه بشي او معنا د شی داخل د شی غرض د شی معنا نه ده د تعریف په باز منطقه راځو چې رفعه وقال چې غرض د ترکیب جوړ دی غرض معنا ده څه جواب نو غرض د شی سي خارج د شی مرتبه بشي لکه تاسو ډوډۍ خورئ ډوډۍ سره پاتې دا ډوډۍ چې خورئ سره پاتې غرض دا دی چې زه به څه وکړم چې ما وجود ته توانایي میلاو شي طاقت میلاو شي مینه دې جوړه شي ښه شو په دې لپاره دا غرض صحیح دی شی اوس به مرتبه باندې دې زموږ د استاد وي طبیب وي پوه شئ زموږ طبیب استاد هغه وایي ګوره دا کله چې دی دا ډوډۍ خوري د هند د ډوډۍ د خوراک کې چونکه د ډوډۍ لا په ګېډه کې دننه اثر کړی نه په هند د خوراک کې د ډوډۍ اثر کوي صرف په دې غړی کې د خوږوالی محسوسي انسان نو هی زور نه ډوډۍ خوري او کته اثر هغه دا کړی نه وي زه تاسو ته شرطیان وایم وایي تاسو نیمه ډوډۍ خورئ لکه پیغمبر اسلام چې وایي لکه خورئ څه پکې ذکر ته پرېږدئ څه پکې اوبو ته پرېږدئ څه پکې ساه ته پرېږدئ او څه وخورئ ګېډه کې دا ګېډه ده دا خو نه دی که نه چې ډېران خو نه دی چې دا چې ورکېږي خو محدود ځای دی تاسو چې څه وخورئ که نه پوه شو دا کله چې تاسو ډوډۍ خورئ نو په دې وخت کې خو دا حلق خوند اخلي ځکه دې کې خدای پاک ذایقه پیدا کړې ده ذایقې ولا شي ته به خورئ ته به دا ځله پس کې چې نور تو سانه شغل دی ځکه پس کې وایي چې په دې ټیم کې دې اثر نه کوي کنه ته چې وایي ته شروع کا چې زه خورنی منو بیا ته پوه شې چې یو ګنټه نیمه تېره شي ته وګوره چې هغې بیا ستا زړه دقیق کوي نو دې اثر بیا کړی نو بیا د هغې ته نه کېږي همیشه دغه مې ډوډۍ ځکه چې هغې نه اثر ته یې ګوره چې اثر تا په څه مرتب کړي ته چې نه هی زور له ډوډۍ خورې ځان ته خورئ کوم ځای ته اوسېدم نو غرض د شی صحیح خارج وشته او مرتب وشته هغه او معنا موضوع له اوسئ هغه بهر بدن غرض د شی غرض الترکیب یو چې دغه معنا شو دا معنا نه ده معنا چې دنه بشي او غرض د شی صحیح خارج وشته معنا څه کوي او خرجت بقول معنا اذ وضعها لغرض التركيب لا باثار المعنى فيقول بذلك بس خلينا نشرح بس يوم تلاهم هذه ضغطها بنو ده انت مولا رجال هذا فقرات درت جنبول